السلام علیکم دوستو، اڄ تہاݙے واسطے شاکر سئیں دے لکھے ہوئے قطعے پیش کریسوں۔ قطعے پیش خدمت ہن۔ آس امید ناکام نہ تھیوے، آس امید ناکام نہ تھیوے، یار ولا بدنام نہ تھیوے۔ چھیکڑی وعدہ ہئی اڄ اوندا، اڄ تاں شالا شام نہ تھیوے۔ آہدن، وفادار ہاں میں وفادار رہساں، وفادار ہاں میں وفادار رہساں، وفاواں دی نگری دا سردار رہساں۔ محبت کرݨ جے گناہ ہے تاں شاکر، گناہگار ہاں میں گناہگار رہساں۔ آہدن، میں کاغذ دی ٻیڑی کوں تاری تاں ٻیٹھاں، میں کاغذ دی ٻیڑی کوں تاری تاں ٻیٹھاں، تے وس لڳدیں قسمت سنواری تاں ٻیٹھاں۔ خبر زلزلیں کوں جے پہنچی نہ شاکر، محبت دی ماڑی اساری تاں ٻیٹھاں۔